ነገር ግን ትልገርመኩም መስቀሊ ክርስቶሲ فلاليم زري سبات خزون خمسة لولا يترابري لتمسكن لخونا نجري هو ما لتكريستوس عندنا لخونا ملخت له سبات له زيهم تتنقوا هم ولا يمخان جن بزنا لهم عن تاريخ المهارنا كريستوس مويت بسال ساي مع التسوي تيلنا تولنا ورا مسكال الحمومات الفوس دويان زد حنزنا ورا مسكال تقبرت له لمن تهيدا أهم خويني في مصر قمت سبات لو قعوة مسكال بوتو يزلوا كريستوس يمدحن بيت مسكال بون من بوتاي ولي إلى من سوق سبات له يوم من بوتا خمسة لو ما غزي الجلسنا لمن تاي تيلهم ثلاثمية عمت لأكل مالت لعل خل التميتي لا ثلاثمية لما تنتنوس تاريخ اللو لعل خل التميتي زرا زرا تسريق يوم زول وتستوصي لهم واحد عالم كخفوق أيضا تمسك كريستوس تسريق يو تلعيلي زي خناس وسيدهم وأيام يلهم تمسك المسج أنه قم مدحنت مسخنا له ومالو خمسين نادم مال لا خميل جبري لهم تمسك الون كقبري لهم في الله يدقمو ناي منجست أكلات زلهم حواتنا بونات الزبركة زيو علهم منجست النت مالت تحت كريستوسيو لعل كريستوس البحر سلطان يلي كريستوس ناي زفان كله جويتاي ندي البك هزبني أنا بتحت منجستنا أو تحت هايمانوتنا أو تحت زهزبزي تساقيو تسفاسينو بتحسينو أو عدل تسدد هزبني أنا أمور تقرأ حكي سلام يا تقرأني أخذي تسلام خميتو صع لبلجن مسل راح زي خلنا نكبس جويت هون بفقد نطيقه خم اللي يكوس راح تجمر تلا لجزاير كوي الطيقة عطان نصح عطان جزاير زخور اللي عطان إذا كنت منطقة خلي يزلكم زل خزيله ندينا قرع عينة عطان اللي الزمن زي لو يخون خيزل زل عطانات بزحات يوم خذ للي وعالم لو عطانات ونلو أو زي جبهم زعطان عطانون له كدحون زي خونس زعور عطانات ونلو لا جزاير زي خونس لا أجان أنت زعطان عطانون كله يوم بس يخون يزل خان نصح عطان مغفار جميرة هاي سلز خونت مسكال تقبر يديلنا تقبر نجر كنت كعفني لما يلتقبرت السلام جزاير أملاخ بعتنا دي تايجرنا خرخ وايجلس قلنا خذكوا خالي نجرني وكي مسلكم سو كوي تسعني خذكوا سو بزح كويني سو كوي تصورنا نية تمسك زيك نجركم خذكوا سونيو ننقستنيو هاي ما نتم راحتني أنا أقول لكم نيو تصورت النات وبجني أيام تطور من حرق جلس الخاك زاهر كل تقرر أيام التلخا تشفنا أيام التلخا لرحق أي رحق أكا خين ويدا تطور مصيبكو طيب لا تصورنا أيكو يقول طيب يلي طيب دم مسألة خين على تطيقني أكاي لطيق ليل لطيق نحر ليل تمرت اللي قرني ده تمرتنا كوا أو تمرتيتنا كوا لطيق تهلي الأخواني تمرت مرسل وها ويخوني لطيق زيولو كم هاري يزول دليت زيولو هاي الخات مرتك مص طبابك تمص طباب لطيق سبيو طباب مالته دمو فريح اغزابير قدامي حالت فريح اغزابير توهيل بتنوي تنويات تنغيري التصور فتحي تصور طباب التصور عينت كله لغزابير طيق خا زي يغلص يلي كن طيقني دو زي علم لسلي سب طرح يزل يطيق لدي سب ابي يركول لا يركول قطر ليت لا ጨፈر لحدر هزي ابي ترخيو وي خذكو خذي زخل تفناقلتي طميتكم وتيلم بنجرا طميت لموت سباتكو مول ليت وقحت ليت البحر ايمورا يليكو طباب كو يتسيني حقي كو كدغاغما زقال طباب يلي طليو ساعات 3 عامات سماي لو غيمو صليهم እንደገና ሰማይ خفيتهم لا تعالى እንዴ ተአምር ለለው ወይ ፈልጥናዩ ማለት እዩ አይፈልጥ ማለት ለነውር የውልን እንበር ጸሎት ባ ተአምር ይሰርሕባ ብሱር ለዚህ ህዝብ እዚ ኮት ፈልጥ መንግስት ተብዘይ ነወር ለጊዜ መንግስት ኮይኑ በዓል ዝመረح ህዝብ ዝተባረኸ ህዝብ ኮይ ህዝብ ትግራይ በዓሉ ተምተፋነቀል ተፍታጭንቅል ነበረት ዘመንኮ ማንንም ዘይውሉ በዓሉ ተሰራሪዑ በዓል ስርዓት ገይሩ قطري ليتي بنا إن شاهين لا في العصر يحنات هزي خزلوا على سلكي وطمي عندنا لو على سقيم وانبر للو كش على اللو جزيا جن بعل كل نجار زجبر هزبي يزلمه لذي لمي زيافير أملاخ تصورنا لو لما على تبيدنا زي اللو نجارات كلهم زيافير جلس قلنا نايك زيافير قال لنا لا سمعنا صنحنا مو توم لا سمعنا لصنحو لخلهم لمي خمل زمروا لزمت عمتون بسلام بهوات بتعنا يحلوا لنا إلنا الزبع زي انتهينا زنسمع تاينا نمسكر زبعل زي لانا لبكريستوس نعم من حزبي خما عينت ملختي يزلوا خما عينت حسابي يزلوا إلنا خنحسب خلنا مسكلت نستوعل مسكلت نري تم مسكل زو على قويتا يسوع كريستوس إنا نحسب قمت فلتوا عدنا قاشا زقبل أو جزء أو كواويو زمس أجاشا بخور زقبل تخون يسوع كريستوس قلنا بالبناء زنا قمت أقويتاي أو ومبر زقمت زي خنس قاشا خوينو دقا وقاشا زي خنس ملي أولا ولبسوا زعت أقويتها يسوع كريستوسنا كريستوس كنستانا قدوت لنا أبل بنايو أو ومبرنا يخوني أو سالنا ونا يخوني أو دقا وهيوته يخوني تزللنا زنوله هيوتنا وشتنا يسوع كريستوس حاضرلو زنقسلو هيوت زستاوسنا ايو لزيون ابي نيرنا لابي مسينا للقال او غلاطيا معرف 3 اللي نريو قال كنستاوسينا ولنس تسايطن كريستوس مرغما لأوريت سما كمز يبي مصحف
كله زسقل ديبأس رجوم قطو كله زسقل ديبأس لأناس بكريستوس للنأمن لأنا بكريستوس آمنا كريستيان للخناس كريستوس كم مرجم أوريت بجينا أيو كم مرجم أوريت بصدقو مالت بدمو ناتو غيرنا أيو يولا قدس باولس نا يسوع كريستوس خبر خجلس خلو مجمرني أجنن إحنا بي من وارنا يزجلس عمن تاي نيرنا اللي منينا نيرنا تنقلنا أو تحت مرجم زودقنا حزينا زي ما عندهم أمان كستوعد زقباه زي ليه زي أو تحت مرجم من وارون دحر زي فلت خيرو بتناي كريستوس خبري بقباه أي فلتاي ناي كريستوس خبري كاوي لاوي خمسة وصلنا خمي غيرو خمسة وصلنا خمسة الحلنا زجلس مجمريا أوي من وارنا نفلت فلنا أي لذي تحواريا أنتونا إجزابير تلقوا ذا حذا قدوس باولس لأناس كريستوس عب تحتي مرجم نيرنا كام مرجم زوصنا أيو يلي يزنقرنا سايت النزول مرجم على أوريت تأيا نيرا أو أوريت زمن خمي نيرو تسب إلنا تنحسب لنا كل سب زي بدله عب تحت مرجم نيرو مالك عب تحت مرجم نيرو لزيون خم تقصي ويم خم مسرات كوننا لزق على زي زقول له هون مجمّر يجزي أو أريد تفتو بعلو أو أريد زفترة معرف سلستن رهوي أو يو تمرجم زنقرنا مالتي رجمت تكون مدر بأنت عكا لا تاوك لسوكا وأميكا لا تبيل على تنقرت كاولا وزي كله زمان زل بملو صحفزي عمرجم يزنبر نيرو مالتي عمرجم زنبر هزون دعنا ناس عنس زي وليو عمرجم زنبر أو تحت حاتيات زنبر يو عمرجم زنبر من عينة هوته الوعد فلتقول نجار يلي سلزي يسوع كريستوس مسكال بعلو مسكال تنبلت لنا عوز زمن زي عوز خزل تقصفوا تقصي ناي سبات مقطعي ينيرو بدلن يعتاد زبحالو سبات عم مسكال تساقيلهم في الدوم زرخوا اللي ينيرو زي لخونا اللي جزيا جن منك الشعل منصت بحالت اللجن تبروخ أملاخ يسوع كريستوس بروك زي بس مجزيا هرتبيلو بتنويت التنجار اللي جيتها عم مسكال كالشع زوعل مسكال بمرجم يزفلات مسكال بمقطعي يزفلات مسكال ثبات تساقي اللي يزفلات مقطع لك خمزي بالتفل على يعدين إنه على تم مقطع اللون فلا لا يعدين إنه على تم مقطع اللون تلذي كافتم حدا أوريتاويان زتقاموا اللي زنوروا زخاف أسباب اللي يتتوهيلو عم مسكال وسيخان الساقي اللي زمان ينيرو مالك فلذي يسوع كريستوس كوري ولاتي كنستوعد تدلينا كام مرجم وسيني يو إلنا تحسب لنا على ينير إلنا تحسب لنا كريستوس بدمو كام مسكال كام مرجم توصلنا تلو بمن تاي واقع خفيل يو خما يجير خي وسيننا تبهال تلقن بدمو يو بموت يو بس يتسايت أكمو هو يتكونوا أجر تسا لمي بواقع عديكم يو يسوع كريستوس أو تحت بارنا تيتنورو أو تحت حاتيات تيتنورو كاف حاتيات وصيخم يخم إلي قدس باولس بخلي بوتاون خم مالتي سلازي مرجم مالت خمت عن توز جلس هو منهم عينة نص زي واللي هوت مالتي نص زي واللي هوتيو سلازي بولي كده أن هم خينة تنبرت له يسوع كريستوس تسقل الله مسكال جن هاي خينا مدحاني خينو مالتي بيزانا خينو مالتي تسفار خينا مالتي كاموت لاهيوت كاب حاتيات لا صدقي كريستوس مسكال يصوعنا يو خبر مسكال المدهاني عالم يكون كاب يصوعنا كاب حاتيات كاب يصوعنا كاموت كام من تاي يصوعنا كاب بارنت كاب زي مهلاو بموت النفلت لا صدق يصوعنا يسوع كريستوس ስለዚህ ለዚህ ተረዳ ሐዋርያ አነጻጽር ይነገሩና አድም ኢየሱስ ክርስቶስ በስጋ መምጾል ነበረ ናይ መርገም ዘመን ገሊጹ በክርስቶስ ተረኸበ ተስፋ እንደገና ይገልጸናል ማለት ነው እዚ ያስተውዕልና ተዘምርና እዚ ያስተውዕልና ተአሚንና ንሕና ናይ ክርስቶስ ውሉድና ክርስቶስ በደሙ ዘወለደና ህዝብና በክርስቶስ ናይ ክርስቶስ ውለታ ናይ ክርስቶስ መድኃኒትነት ናይ ክርስቶስ ተስፋ ዘይተረዳ ህዝቢ خزه ونه تحت مرجم زل مخانو لا يتراتري زيك فلت الله ما نمسه كريستوس مرجم كطف مصيته لنا كريستوس بيزا خوين مصيته لنا كريستوس مدحن خوين اداو مسكل زرغحيته لنا
لمي لزغويتا زي لبو زي خفت لمي لزو هيوت زي قالو زي سمع لمي لبو عاصي زنبر ناي بحقي كام مرغم زي وصي ناي محرت اواج لي سمعي ክርስቶስ ኣብ መስቀል መውጽኡ ስቆልና ልክን ነግረሉ ስቆልና ልክን ነውጋዕሉ ዘሚርና ገዛና ልክን ምለሰሉ ዘይኾነስ بحق يا هيوتنا والبونانا نا كريستوس فقر الحضرنا أيو مالت أزي مالت قدوس باولس نا يسوع كريستوس هيوت مصحف خمس يبلي لي يقلصوا لتوريتي تقيستنا غير تايبلسي كله عم مسكل زوعل زسكر رغومي توهيل نيرو ነገር ግን ትርጉም ይዝብል ግን አውዚ ተሐቲሙ እዩ ክርስቶስ አፍታ መስቀል ክሻዕ ዝውዕል መንበር ቀድሚኡ ለነራይ መርገምበር ክርስቶስ ዝውዓለሉ መስቀል ግን መድኃኒት እዩ ማለት እዩ እትናይ መርገመው ተዓጽዩ ሐድሽ በረከት ሐድሽ ህይወት መጽዩ እዚ ክንርኢ ዘለና ማለት እዩ ና ኢየሱስ ክርስቶስ መስቀል መድኃኒት እዩ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከድሕን በእግዚአብሔር ፈቃድ እዩ ከምቲ ዝብልዎውን ሞይቱ እዩ ዝበሃል ዘለምበር ሞይቱ ተሪፈ ዝኾነ ጎይታ እውን ኣይኾነ ከምተ ዝኾን ከምቲ ዝብልዎ سو مويت توهيلو من موت شني فلتل على الله قدمي يكون قدمي كريستوس بسقال تجلسله قدمي يكون لكم تلقوا بسقام على تيكرتا هو زي مستوى على الليل يسوع كريستوس بسقال تجلسله زمن زقصر أمبر زمن زي قصر اللقيتاي استوعبنا نخيل زلنا معد كريستوس لو زعلم زي مزيت مثلنا لما جمر يديو مثلنا خم ينيو مثلنا هلون ما زال عالماوي قدماوي دحراوي زال عالم ألفا أوميجا تويل تصحابي تهونا جن بسقات تجلس الله جن زمان يقصر له دحنته يومات سلذي خزون دقي ما خلنا جرا يسوع كريستوس العالم مدحن خينو عم مسكال تسقل مخانو كابدين قل مريم توليدو مخانو زي أمن خزون مرجم يزل له يوحنا سجلس وين هو ولد እግዚአብሔር ሰው مخانو زي أمن بولد بوه وزل العالم وزسي أمن مقصفت እግዚአብሔር لعليه ويلقيه ولد እግዚአብሔር يسوع كريستوس عم مسكال تسقيل عالم زل حنا مخانو نزل عالم هيوت على تلا أمن مالته زي أمن تخيل جن مقصف تورسي يزورد زلوي لمن تاي محرت حيز خال المسيح زي أمنك أي هو داوي أنكم زي أكو متعنكفهم محرت حيز المسيح أملاخ مخانو زنقعمو أي تردوا أي مرو ما جمرة عصيمو ثم سبات كا أي مرو معصاوي حنا الناقزين برهان لا رأي زي أمن محرت لا رأي زي أمن دمس هيوت لا سمع زي أمن عالم كدحن يلا ولا زي أمن أيمره أيهوداويان جزي حليفهم تعنكفهم طعم تعنكفهم مالت السو شعوط راح زي هذا خزون خمس هاي بحري أي تسعني تلذي لتهم زي أمون جن خميج يرد عجليز هو مقدس باولس زون تايل ناجن اسمه نجار مسكالوسا بدوتو بهذا هقولان ولا نسا هاي لجزاهر وتقوله ولا دهنا لا أنا لنا أمن للدهن نا يسوع كريستوس مسكال حيل እግዚአብሔር ተገለጸሉ ድህነት አምላክ ተገለጸሉ ካሞት ላይ ህይወት ከኃጢአት ባርነት ነፃ አልሆናሉ እዩ ለቶም ዘያአሙኑ ግን ሰነፋት ግን ሰንፍና እዩ ዝመስሎም አምድራው ህይወት ቆየም ተሪፈም ኻሊ ይመስለኩም ኣብዚያ ተቀይስዎም ዘሎ ቅዱስ ጳውሎስ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 1 ተሪና እቶም ግሪካውያን ወነአተ ተቀይሰመለው ጽርእ ተሂሎም እቶም አይሁዳውያን ወነኡ ተቀይሰመለው ማዕንቀፍዮም ግን ክልቲኦም ገሊጽዎም ክርስቶስ ለከያአሙኑ ዘዕንቀፎም ምክንያት ማለት وأيهودني تأمر يسألوا يقول أيهود يسوع كريستوس لأكل قيتات مسألة الله بقلص لمهرم ممهر إذن معصيهم خم إلياس ده حدا نجار تجبر حودة تندد خمزيدة تجبر بحردة الشاجر بزول تحت نجار تلعبة تأمر تجليس بل تحت نجار لكونه يسوع كريستوس لأكل قيتا أي تقبلوا أي آمنوا وين معناتي ملك راح يوم زامنوا ملك راح خزلك وتولد زي تطريقكم حقنا እግዚአብሔር ወንጌል ከሰምዕ ኮል خل ሰው ህዲዩ حدش ነገር ይዝፈቱ ጨጉረ ለወጥ ተመጽ ይخزي ለሆነ ለውጥ ነገር ሐምዝ የለ ልውጅ ሰብ ተመጽ ይላው ይዝግልበት ተና አይሁድ ባህሪ خزونه ይጠፋይ ተና አይሁድ ባህሪ خزونه ተዓዘው ወይ መብዝ ሆነ ከባይታ ነገሩ ዘይ ተፈለጠ ሐላፍነት ዘይ ተወስደሉ መን ሙሃኑ ዘይ ተረደኦ ሰብ ተገልቢጥ ኻምኻድን እዩ ልቱ ተፈልጦ ሐላፍነት ተወስደሉ ትኽእል ትዝንገሩን ቃል እግዚአብሔር ህያ ወንጌል ክርስቶስ ተኸንተለግን እሱ ቀሊል ይመስላል بسبب يزلك على وطنبر بتقال زعقنا سلازي هنا مالتي سلازي كريستوس مدحنيو توم زي امنو وغن سنفنا اي زمسل الليل نتوم صر مالت غريكاويان مدراو بزح نيروم طعم بطب زفلط يوم بزحات فلسفاتات زلوم يوم استفلالي بخواخلتي باستفلالي سنه برهانات لفلاسف سوات يوم نيروم ازي عنقفوم
ክርስቶስ ማዕርቁ ኮይኑ መጽዩ ኣብ ልዕሊ መስቀል ስቀል ዚዳ ኣሞ ምስኪን ኢሎም ልኡ ትሕት ኣቢሎም ብትናታቶም ጥበብ ልዕሊ ገይሮም እዮም ወሰብኣ ጽርእኒ ጥበብ ይሃስሱ ቅዱስ ጳውሎስ እቶም ኣይሁድ ተኾነ ለይ ጭበጥ ምልክት ላደለይ ወዲቖም እቶም ግሪካውያን እውን ምድራዊ ጥበቦም ዕንቂፍዎም ንሕና ግን ክርስቶስ ኢና ንሰብኽ ኢሉ ተሃዋርያ ከመይ ዓይነት መንፈስ ቅዱስ ሓዲሩ ወርዮ ንሕና ንሰብክ ክርስቶስሃ ዘተሰቅለ እዩ ንሕና ግን ኢሉ እቶም መስቀል ዝወዓለ ክርስቶስ ልኡ ኢና ንሰብኽ ልኡ ኢና ነምህር ልኡ ኢና ምስ ዓለም ነፋልጥ እትሉት ህያው ዝኾነ ኣምላኽ ዘይፈለጠ ህዝቢ ክነፋልጦ ክንሰብኾ ዝግባአና ክርስቶስ እዩ እዩ ብጥበቡ ናይ ንዕንቀፊ ብምልክቱ ናይ ንዕንቀፊ ከም ኣይሁድ ብምድራዊ ጥበቡ ናይ ንወድቒ ብቱ ህያው ዝኾነ ካብ ጥበባት ጥበብ ብላዕሊ ኢየሱስ ክርስቶስ ኢና ንኣምን ልኡ እውን ኢና ንሰብኽ ልኡ ኢና ነምህር እዩ ንሕና ኸልመን ነምህር ንሕና ኸልመን ንሰብኽ ንሕና ኸልመን ንምስክር ናትና ልቢ ኸልመን ይኽፈት ኢልና ክንሓስብ እዩ ዝግባአና ስለዚ ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ መጽኡ እንታይ ገይሩ እንድሕር ኮይና መርገም ዝበሃል ከቢድ ዕዳ ቀንጢጡ እዚኣ ትሕዝብ ዳ ጠቕስና እዚኣቱ ወለነሰ ተሳየጠነ ክርስቶስ መርገም ኣለ ኦሪት ሒዛቶ ካብ ዝነበረ መርገም ኦሪት ሒዛቶ ካብ ዘምፀቶ ዝነበረ መከራ ክርስቶስ ብሞቱ ብደሙ ኣርሒቁልና ቀንጢጡልና መጋረጃ ሓጢኣት እውን ኣጥፊኡልና እዩ እዚ እዩ ዘመን ኣብ ሓዲስ ኪዳን ትመጽእ ተለና ግን እቲ ዕፁብ ዝነበረ በሪ ገነት ኩሉ ተኸፊቱ ብደሙ ኩሉ ነገር ተገይሩልና እዩ ዝምህረና እሞ እዚ ልክንምሃር ተለና ግን እቲ ናይ መርገም ዘመን ሓሊፉ እቲ ናይ ድሕነት ዘመን ሎሚ ተመሊስና ከምዝና ይሁዳ ባዕልና ልነምፅኦ መርገም ተሃልዩ እምበር ንሓዲስ ኪዳን ዘመን ርግማን የብሉ እዩ ንሓዲስ ኪዳን ዘመን ርግማን የብሉ መድሓኒት እዩ ዘሎ ተስፋ እዩ ዘሎ ምንም ዓይነት የለ ምክንያቱ ርግማንማ ተሃቲሙ እዩ ርግማንማ ወዲቑ እዩ ክርስቶስ ኣብ መስቀል ትውዕል ተሎ መርገም ቀሪ እዩ ብምረቓ እዩ መፅኡ በረከት እዩ መፅኡ ማለት እዩ ስለዚ እዚ እዩ ቅድም ኢሉ መፅሓፍ እውን ዝነግረና በዘርእከ ይተባረኩ ኩሎሙ ኣህዛብ ምድር ኣብ ምድሪ ዘለው ኩሎም ኣብ ትሕቲ መርገም ዘለው ብዘርእኻ ማለት ካባኻ ዘርኢ ብዝውለድ ብስጋ بكريستوس يعلم زدحن تبهايلو تنويت ونقدم تناجر نيرو تتنويت ونبساعات تفصيمو تمرجم رحيق جن تتسخى مزيو تبركة مزيو تدحنة مزيو تيكرتها تجلسوا يما زيل نستوعلو زمنيو تلازي نا يسوع كريستوس مسكال السو تساقيلو السو عم مسكال مويتو بسالساي معلتي بخبر تسيو نجر جن تلقر ماكم مسكالي كريستوسي فلا ليم زري سبات خزون خمسة لولا يترابري لتمسكال لخونا نجري هو ما لتكريستوس عندنا لخونا ملخت له سبات اللوز يوم تتنقوا هامو لي مخان جن بزنا لهم عن تاريخ المهارنا كريستوس مويتو بسالساي معلت تسيو تيلنا تقولنا ورا مسكال الحمومات الفوس دويان زد حنزنا ورا مسكال تقبرت له لمن تهيدا أهم خويني في مصر خمسة سبات لو قعوة مسكال بوتو يزلو كريستوس يمدحن بيت مسكال بون منم بوتا يولي إلى من سوق سبات الله يوم منم بوتا خمسة لو ما غزيل جلسنا لمن تهيدا لهم 300 عامات لأكل مالت لعل خل التميتي لا 300 لم تنتنوس تاريخ اللو لعل خل التميتي زرا زرا أيهوداويان كريستوس مويتو مستساء أتو مسكالو السل تسقل المسكالون لحمومات لا فوسة لحموم أجاننت لحزوم لا دحنا استفعل عليه لمس عمات لا دحنا استفعل عليه حمام وز مدرج للفوسي محرتي خوينا وزنور اللي مبار تايخن جورني النايلم أيهوداويان لو علو لكريستوس تمن كما قتيلهم لو تمسكالون كقبر اللو إلهم يسوع كريستوس مسكالو تسقيلو مويتو مستساء دحر زمانات أتونا يسوع كريستوس مسكال مدحن خوينو مسرائيوه لو خمسي غير ناس لو لا تفلطيهم تنسايق حدمو تسريقو يمزون وتستوصي لهم واحد عالمكم خفوق ايتا تمسك كريستوس تسريقو يو تلعيلي يسو تلعيلي زي خناس وسيدمو ايام يلهم لتمسكال مسجنق مدحنت مسخنا له امو لو خمسي لنا دم لا خميل قبر لهم تمسكالون كقبر لهم ግን ካውዚ ታይል ማሃር መስልኩም ሰብ ሁሉ ለቀበር ተቀበር ትኸሊ ሃምበር ሓቂ ቀይር ሃም खाድ ግን ከቢድ ምዃኑ ደኾን ማሃር ነኾን ብዙሕ ሰብ ክሻዕ ኸዚ ሓቂ ክቀብር ለይጽዕረሉ ምኽንያት የለን ሓቂ ግን ተቀይሩ አይፈልጥ ና ግዜ ጉዳይ ለሙል ተቀበረ ይመስለካ ድሓር ብኽብሪ ትስእ እዩ ክርስቶስ መስቀሉ ተቀቢሩ እዩ ኣብ ልዕሊ መስቀሉ ጎዲፍ ፈሲስዎ እዩ እቲ ጎዲፍ ሁሉ ክንዲ እምባል ኾን ክሻዕ ልኾን
كل تغيري أيهداويان زي وصعري زي شرحوا نجار يلي كل جن خشفوا لمن تاي حق مساعة ما ينهري حق كريستوسيو حق كريستوسيو بمخانو كريستوس قيتاس لزخنا دحر زمانات جن اتمجمريا بسلطانو التسو بعلو هينو اتمسكل جن دحر زمانات سبل علو فلا يدقمو ناي منقست أكالات زلهم حواتنا بونات لزبركة زيو علهم منقست النت مالت تحت كريستوسيو لعل كريستوس لبهال سلطان يلي كريستوس ناي زفان كله قيتاي حنتي بصوتا أسويتي زخونة تستوارخت سويتي اللي يستوهالت أو حدا زمن لمسكال كريستوس لخبر التسأت سويت نيرا من قست النتا لكريستوس مأماني لكريستوس مصلاي نوح قمش خويني عنكفاي بتعمل بره الله سويا من قست النت مالته بتاع كريستوسي كريستوس زمن لخ من قست النتو بروكيو تسفاون اللوه فتحون اللوه هيوتون اللوه بركتون اللوه كاب يسوع كريستوس تفريخ از قبر نجر جن لما علتو خواني خلمبر بركة خوينك حلف جن أيك عليه الليني ممهر بتعمي وسان تمرتي الليني نقصيا بصوت أخم تزول هو سويتيا تخونك لبالك كريستوس تخفت نيرو ناتنا لبول لو يخفتلنا تقويتا لمن تاي تبغى خجل لسألنا لمن تاي لتقررنا حق خنوص لمن تاي لتفقنا هزو خنملس لمن تاي لحزن هزو كنعببس ندي لبك هزو إني أنا بتحت منقستنا أو تحت هايمانوتنا أو تحت هزو زي تساقيو تسفاسينو فتحسينو أو عدل تسدد هزو إني أنا أمور التقرر حقي سلام يا تقررني أخذي تسلام خميت وصع لبلجن مسلط راح زي قلنا نكبس لقيتها ونبفقد نطيقو خم الليني كوس راح تجمرت الله لجزاهير كوي الطيقات تستوصل لكم لجزاهير كوي الطيقات قويتها طوات أملاخ جزاهير استحق تجلس جلس الليل صلوت جميرة صلوت الليا كويات سرح جميرة من قصنتها العلماوي سرح يطرح يعلى الطيب لمن تهيدا أو علاته لتي منفسحوي زخنا حق زخنا كريستوس استسقل المسكل كوصية إلى مجمرة صلوت غيره لحار الجزاهير مليخة جزاهير عندنا دمو جليس الله اتمسكل كتوصل الله تتقامت لهم نجر تحدنا مجمرة صلوت أملكت خون تخال أي نجر دمو عبيت سوات متياقيو عبيت سوات متياقنا إلى باماتيو طبعاً سوات متياقنا إلى باميو تسأله لأوك وينجرك ده يخونينه ولا ليك أونتيك يجنوك بليك الناس اللي قلت تخينوا بتمرت وانجل تخينوا للتمهارة يلتيق ليتمهارة يتيقي بعد ما جن ما عندهم يتيقي زي تمهارة تخينون بتولد زمنهم خمينيرو تيل خايم غزولدنا طريقهم تمرتك يا هاللوم جن شما قلت هتلخون الزمن زحله بهذا يقال يا خمسين يورو بالزمن نجر 50 يورو ملكتي نجر خايم سلذي شراكوس تبع سب كابزم 50 مزول حدا عبي أيهوداوي ملكته هويو اللي نيتأيقه نجارات من مرمار جميرة أبى إيو ببي كباب خيب بحال ولدهم خطايولو زمسك اللي برت اللي خمينيرو إلى كابل طيقتهم حدا شراكو استوى عبي سوي هو أريبو يطعمي زمن وديو تخونا جن زمن الوداء سو جن تنطق يزلكات زلوا طباب كله ويسوي تموتل سؤال كوي خاني بعل طباب كوي لبامات سبات شنقل تلو لبامات عميم طيقوهم تطباب كترفو فلذي اللي أنا بالطيقته السو بولد قدم بزو خمسي زملاء بوتا أيوز بحاله إلو نجيروا حدث ولا حزة تصلت ونلاوز إزمر حزلهم زحري جن عفتو اللي تبع هذا بوتا مسرقة قصت أو دميرة دمور مالتها مالتي بتقرنيا أكو مالتي أكو بحاله حسابات مهر نيرنا نشتري مكرنا يعني أكو بحال أكو كم تفعل نجار لا حال نجار تمصمات دمور أكوي أكيا السو كل نجار مسأكلت جن عتان ونيروا عتان في الله يكاو قدسان صلاة الله أختار له خميس ولا بركة الله ويمسلكم توكفني صلاتي كما عتان بكرمية كويس زيادة رام لخي خم تبحث ولا كان عتان لا أملكوت خبر زقرب عتان ناتي صلاته ونخم غير خاتقبل له يبل نبي زيادة داوود عتان نصح عتان زيادة خبر له عتان إذا كنت منطقة خلي يزلكم زل خذ إيده عندنا نجار عينة عتان اللو الزمن زيلو يخون خذ زل عتانات بزحات يوم خذ للي وعالم الوعد عتاناتون اللو أو زي قبهم عتانون اللو كدحون زي خونس زعور عتاناتون اللو لا إجزاهر زي خونس لا أجان أنت عتانون كله يوم السيا خون يزل خانة
ንጹህ ዕጣን ይብላ ነብይ እግዚአብሔር ዳዊት ተገለጸሉ ንጹህ ዕጣን ስለዚህ ዕጣን አቅሪባ እትድምርውን ደሚራ አው እያ ትልተአከበ ዕንጨይቲ ያ ምቅጻል ጀመረ ድሓር ግን ይገርመኩም ተበሐቂ ምልክት ለህበካ እግዚአብሔር ካብ ልብት ለዓልተ ለኻ ሁሉ ነገር እንዲ ዝቀንዕ እቱ ዘቃጸለቶ ዕጣን ገይራ ደሚራ ዘቃጸለቶ ዕንጨይቲ ግን ታይ ኮይኑ እቱ ዕጣን ትጥሽ ሰገደ ጥሽ ደይሉ ቅዱስ ያሬድ እኮ ነገርና ታይሉ ሰገደ ጥሽ ኮይኑ ለረኹም ጥሽ ደማ ልብረኸዩ ግን ለእግዚአብሔር ሁሉ ይዘዘሉ ቆይ በረህና ጥሽ መኻኑ ጥራሕና ንፈልጥ እንበር ጥሽ ቁም ነገር ክሰርሕ ይልና ይንሐስብ ግን በእግዚአብሔር ኃይል ተኾንተለ ግን ሁሉም ነገራት እዮም ስራሕ ልውዕሉ ኣብ ቁም ነገር ይዘውዕሎም እግዚአብሔር እሱ ተባርኾም ተለ ይዝዘም እዩ ስለዚህ ዕጣኒ ትጥሺ للعلي يخدمه مليس لابزي خمزي للسجيد التحتي يملس تاي مالتي لملكت على الليني إذا مسكال وزي يزلوا إلى الله يردنا له تتمسكال كريستوس تلدلخيو تلتلا أكلو تستوارخ من قستخي مجمريا بكريستوس مسكال كتسعر الجمرة هي أو زي يزلوا الملكت تريوان كابزا ساعة جمرة اللي نقص مغفار جمرة مالتي مغفار جمرة تاي سلز خونة مسكال تقبر يديلنا التقبر أيو التقبر نجر كنت كعفني يك لما يلتقبرت سلام እግዚአብሔር አምላክ ቆይተና ዲዩ ታይገርና خرخ ባይገለጸልና خذكو خالي ነገርኒዮ ከይ መስለኩም ሰው ቆይ ተሳኒ خذكو ሰው ብዙሕ ቆይኒዮ ጥበብ ቆይ ተሰውርና ኒዮ ተምሳል ዚያ ከነገርኩም ታ خذكو ሰብኒዮ መንግስትኒዮ ሃይማኖት መራሕትኒያና ሁሉ ኮኒዮ ተሰወረትና ጥበብ ግን ያያ ማለት ዋ እለኒ ኮስ ላይ ሆንቲ ኮልበለት መጀመሪያ ታዲያ አይለ ዘልኹ ዝነገር ዚ ከተውጽተላ ዝተነጋገረቶ ነገር ነው ጥበብ ግለጸለይ ልስቅጽልኒ ወሰን ካበይ ዝግለጽ بشور سب كهذا يمسي كهذا يمسي يتيل خايف كوسب كم مزحته كله يمل سلخاني سب كهذا يمسي يتيل خايف زي الخارج يتيق بعلو توليدو مسي سب كهذا يمسي كعدا جاي خاني مسي تجزي خاني مسي بجزاير ترى فطري سلذي كهذا جزاير تفترة تخيلس لجزاير كتير غاي جبوي لجزاير كمل خاي جبوي بصولة جلس الله يبقى جويتها حسابه يبقى جلس الله التصور أي مرة يسجاوي نجارة فيها منفسه هو تيجريز خاصة خلني كويس بعد سلذي اللي كاوزو ነገር ዚ مستردت ብዙ ምክንያት ዚ መስኾነት አይኮይኑ ሙቆፋር የሚራ ምልክት ያግንያ ትዕጣን ገይራ ንጹህ ዕጣን ዘቀረበቶ ጥሽ ብልሰጊዱት ቦታ ከምዚ ለስራየት አውዙ ይኒ ማለት ይላ ሙቆፋር የሚራ አፍ እንደይ ዘመኑ ይንገርኒ ለ17 መጋቢት እዚል ተጀመረ በ10 መጋቢት ክርስቶስ ናይ ክርስቶስ መስቀል ዝወጸሉ እዩ ካምንታይ ዝወጸ ካው ጉድጓድ ብዙሕ ድኻም ተደኺምዎ ብዙሕ ጻዕሪ መጀመሪያ ግን ተመስቀል ተቆፍር ተላግም ናቶም ሸፋቱ መስቀል ያረኺራ ከመይ ገይሮም መስልኩም አይሁዳውያን ተኸፋአቶም ልቆፍር ኳ ተመጸ ምናልባት መጀመሪያ ልዙ የግኒ ከዓርፍ ይኽእል ኢሎም ልኡት ሕተብ ኢሎም ልትናይ ክርስቶስ መስቀል ልቲ ግን እሽተይ ልዕለብ ኢሎም እዮም ቀይሮም እሞ አቀዲሞም ናቶም ሰባት መስቀል ተረኺቡ ሳቶም በሐቂ ተሓደ ሽፍታ ብርኽዩ بتخكل والمسكير إيو لجبأنا كوي نحنا مالياو إنا فدانا إيز جبأنا إيو زيجن هياو يدا يبلي توتاس كم مسكير إيو كريستوس ندي عملت حدا شفتا رجيم وي وقش وي أنت يتفرهون لجزاء غير عملاك كير وي أتدفر السخادو لجزاء غير يتفرحي نحنا أي لجبأنا مسكال مبر السما نصوها عملاك إيو نصوه إيو إلو مسكير إيو ثلاثي السم سرخو أو عينه عورات أو عين حنكا أو سمنة حنكاسات غيرهم مسجورو عيد حني تناي سبات التسقل لمسكال خلتيهم بيمان بسقالو ما يكلموا يسوس ندينا لون كريستوس ما أخذ شفاطي الصغير ثلاثي بالخنا عندنا تحادر خيوم من عيد حني خازل قصلوا إلى اللين قصلوا ينفس كل شيء مرحلة يا تتقو ترى خيو كأنه تتقو من تحر جلس الخاك زاهر كل تقارا يمل تلخا تشفنا يمل تلخا لرحق أي رحق أكا خيل ويدا تتقو مصيكو طيب لا تصور الناي كويلو له طيب يلي هذا طيب دم مسألة خاطر خين على تتيغني كايو لتيغ ليلة لتيغ ندحر ليلة تمرت لدي نقرني ده تمرتنا كوا أو تمرت يتنا كوا لتيغ تهلي الأخواني تمرت ملس الوها ويخوني دي لتيغ زيلو كم هاري زول دليت زيلو تهيل خات تمرت كمس طبابك تمس طباب لتيغ سبيو طباب مالته دمو فريحة እግዚአብሔርያ ቀዳሚ ሀለጥ فريحة እግዚአብሔር ተባሂል بتنوي ተነቢያት ተነግሪ ስለዚህ ብድሕሪ ብዙሕ ድኻም ግን ናይ መን መስቀል ተረኺቡ ክብሪ ምስጋና ለመድኃኒዓለም ተጎይታ ይኹንኖ ናይ ኢየሱስ ክርስቶስ መስቀል ድሕሪ ብዙሕ ድኻም ድሕሪ ብዙሕ ግዜ ድሕሪ ብዙሕ ምኩዓት እቲ ክርስቶስ መስቀል ኣብ ጎዲፊ ኣብ ትሕቲ መሬት ቀቢሮምዎ ብተንኮል ዝነበረ ተንኮል ሽርሒ ተጋሊጹ ናይ ክርስቶስ መስቀል ተልዒሉ ተሲኡ ማለት ካብ ጉድጓድ ወፁ ማለት ብድሕሪኡ ውስጥ እዚ ኸረእይዎ ተባሂሉ لبزحات زمن عين زي نمرهم سبات أفتح عين مقمت تبلوت مسكال عينهم بقوا يلبر
እቶም ለብዙሕ ዘመን ዱያት ኮይኖም ዝነበሩ ተመስቀለ ቅምጥ ተበሎም ይጎዩ ይኸዱ ከምዚ ለለ ተአምር ተገለጸልዩ እግዚአብሔር አምላኽና ክብር ምስጋና ይብዛሕየ እዚና ንስታውስ መቸም ሊቃውንት ኮይኖም በሚመናን እንደምተበል ነይሮም ከዚ ሊቃውንት ምስባኽ ከቢድ እዩ ዓሚ ከቢድ እምበይና ኢየሱስ ክርስቶስ መስቀል ወፅዩ ትበሃል ተለስ ብስራት ደ ይኾን ብስራት እዩ ግን ኩሉ ስለረዳናት መገዲ እቶም ምእመናን ግን ብዛሃምዚ ትኾን ተለ ብጣዕሚ እዮም ስምዒቶም ይገልጹ ከዝርሕቕ ኢሎም ስለ ዝኾን እዩ ግን እግዚአብሔር ይባርክኹም መልሲኹም ኢኹም ስለዚ ናይ ክርስቶስ መስቀል ታይ ኮይኑ ኣለና ካብ ጉድጓድ ወፅዩ ስሩሑ ጀሚሩ እንደገና ተቋሪጹ ነበረ ስራሕ ኣብ ጉድጓድ ብምቋሩ ተቋሪጹ ነበረ ምሕረት እንደገና ምሕረት ተጀሚሩ እንደገና ሰላም ተጀሚሩ ቅዱስ ጳውሎስ ከም ይብል ወሰላሙ ለኢየሱስ ክርስቶስ ይጽናዕ በልብኩም ይብል እቱ ናይ ኢየሱስ ክርስቶስ ሰላም ኣብ ልብኩም ይጽናዕ ይብል ናይ ኢየሱስ ክርስቶስ ሰላም ኣብ ልብኩም ይጽናዕ ሃሉ በዘ ተጸዋዕኩም ብትል ጸውዕኩም ብትል ጸውዕኩም ጎይታ በኢየሱስ ክርስቶስ ተጸውዕኩም ንበሩ ብቱ መጸዋዕታኩም መኽቢርኩም ንበሩ እይተባሂሉ ስለዚ ካብዚ መልእኽቲ ታይን መሃር እንድሕሪልና ኮይና ካብዚ ነገር ታይን መሃር እንድሕርንሉ ኮይና ግን ኢየሱስ ክርስቶስ መርገም መጥፊኡ በረከት ይውና ማለት ሓንቲ ነጥብ እዚኣ መርገም መጥፊኡ ታይ ይውና በረከት ይውና በረከተ እንዲያም ሓንቲ ይኾንቲ ታ በረከተ ስጋ በረከተ ነፍስ መርገመ ስጋ መርገመ ነፍስ አጥፊኡ በረከተ ስጋ በረከተ ነፍስ ዓዲልና ማለት ካሊእ እውን እቲ ተቐቢሩ ዝነበረ መስቀል እውን ካብ ጉድጓድ ታይ ኮይኑ ወፅኡ ስለዚ ታ አይሁዳውያን ለብዙሕ ዘመን ደግም ተረሲዑ ኢሎም ወነበሩ ተኸሽፍዎም ኩሉ ግዜ ዘመን ይንዋሕ ለኽፉእ ነገር ተዘጋጀየ ነገር ሓይሉ የብሉ ሓይሉ ዝደኸመ እዩ ካብዚ ግን ታይ ክንመሃር ይደሊ ዘለኹ መንግስትናይ ህዝብናይ ኩልና ግን ሃይማኖት መራሕቲ ግን ታይ ክንመሃር ይደሊ ካብ ሰዓት እዚ ወይታ ንጠይቆሞ እሱ ጠይቕካዮ ይሕፍሪ ዝተሰወረ ነገር ይገልጸልካ እዩ ዝተሓበአ ነገር የርእየካ እዩ ዝተሰወረ ፍትሒ ዝተሰወረ ጥበብ ዝተሰወረ ዓይነት ኩሉ ለእግዚአብሔር ጠይቕካ ዘይግለጽ የለይ ግን ጠያቕ እንየዶ እዚ አልምልሰለይ ሰብ ጥራሕ ይዝደል ይጥይቕለድ ይሰብ ኣበይ ይርክብሉ ለይርከብሉ ቀትሪ ለይቲ ላጨፈረ ለሓድር ህዝቢ ኣበይ ተረኺብዎ እዩ ከዚ እኳ ከዚ ዝኩሉ ተፈናቐልቲ ጥምየት ክሞት ኢሎም ብንጀራ ጥምየት ልሞት ሰባት እኳ ሙሉእ ለይቲ ወጋሕቲ ለይቲ ልበሃለሉ ኣእምሮ የለይ እኮ ጥበብ እኮ እዩ ተሲኡ እኒኦ ሓቀይ እኮ ከደጋግማ እዛ ቃል ጥበብ የለይ በቃ ጥበብ የለይ ጥበብ እዩ ብትፈልጡ ኢኹም ኣብ መንግስታትና ውሽጢ እውን እኮ ብጥበብ ዝፍለጥ ንጉስ መን እዩ ስትንገርኒ ብጥበብ ዝፍለጥ ንጉስ መን እዩ ሰሎሞን እዩ ብጣዕሚ ብጥበብ ዝፍለጥ ሰብ ሓያል ሰብ ብጥበብ ዝፍለጥ ሰብ ጥበብ ምስ ረኸብካ ዝስወረካ ነገር ምንም የለ ኣብ ፍትሒ እኳስ ረቂቕ ነገር እንዮ ሓቀይ ክተረኸቦ ለይትኽእል ብጣዕሚ ዝረቀካ እንዮ ኣምላኽ ትህሉ ተሎ ግን ብቐሊል ኢኻ ፍትሒ ትረክብ ሰሎሞን ብዘይ ምኽንያት ይኹን ዝታዊሰ ክልተ ንእስተ ሓደ ገዛ ሓዲረን ተሓድራት ኣለዋ ክልቲአን ወሊደን ናታ ሓንቲ ክዳን ኣብዚሓትሉሲ ክዳን ከበርታ ኣብዚሓትሉስ ሞይቱ ይብል ሓንቲ ግን ተንኮለኛ እያ ሃምቶም ኣይሁድ ታይ ገይራ እቱ ና ዓላሙት ለታበዓል ትጥዒ ሂባስ ትጥዒ ወሲዳ ለይቲ ብድቅሳ ማለት ኔና ደብ ሓደ እዚ ግን ለመን ይወደይ ለፍትሒ ይወደይ ለፈትሐ አካል ይወደይ ይኮራ አው ድንያ ኻጸገም ከቢድ ለፈትሐ ሰብ ይወደይ እዚ ነገር ከቢድ ለሓር ተራእየት ሓንቲ ዝወድዚ ናተይ ወድድዩ መጽሐፍ ዜና መዋኢል ዘሎ ተስታውስኛ ዝወድዚ ናተይ ጥዒ እዩ ስኸ ወሲድ ክለይ ተበለታስ ዋይ ተጋጊ ክንበይ ወሰድኹልኺ ትሙቲ ናትኺላት خزرهم خبيد يزنجر بس أنا تيم كلهم ده حرجن دقنته خمس زوال هو طبعا زلوا من قصة سلزنا ورا بتبقى زملاله سلزنا ورا برتوع سب سلزنا ورا سلمون زنجر زي لما ما يجزيه وصل بورد توارد بخل بزقبوا أنا قرت خير تخرت له تعطب من سلمون زنا ورا تسرح زنا ورا السلال خنت خيرها وصحة خمسة ليلة أجمع بس إحنا خمسة ليلة أجمع بس إحنا خمسة ليلة أجمع بس إحنا زفرد زي تاي أخات بنا سلمون تاي خينهم طبعا هاي أنا وديت عي حقي في حديرة السهلة وداني روا تناتها الموت الأيهبة تناتي تعي وسيلات الليل لا تحنت ختايلا أي خني ناتي يطعي لا كركر خمسي خمس الوال هو اللي فتح يقدر دايما كراي زير جن سلمان جزيه وسدي له هو جن تايل سلمان وساعات زي طبعا سلالله عقديمو قدمي من قستم خانو تاي هاوني لو دي تايغو طبعا هاوني طبعا كو طبعا هاوني عصرت خلت عمت إنه قسمه إسرائيل وين خبرت فترتيهم لمدنا يوم ونتعم زخود يوم ناتخاطب تزيول أنا اليومي أنا يخلو ميلو طيق الجزائر أي خلو ميلو أم بقى يخص طبعا هي وكايل وجزائر طبعا هي وكايل نحارزي مسخونة خلتين قريبا تابعتي تعي تتطيقت
ناتي تعي ودي يلا تلاستياله تياله تطعيو تموت قلنا تغيث ولا واي دحارت هاي المنغستي بقليل صويل حصير فتحي بلا صبغو ينبار حصير نجر فتحنه غزي نقتلي تاي نغبر تهصان خلتخن دحر دلخنو لخلتنا ناس يكوني دحر بلخن خلت قريص خل خلتخن كوني يغبر وغزيو ويلا تبعلتي منيا تبعلتنا واي خمو عينت كاب كريس حبا بقى خوين موت تلي فردن دحر كسان خوينو لا حبان بي وديه እንደገና ተحرد سير ايه مسولت ብዙ ጦዝ ይተጠቀሙ እቲ አኸት ሃይላ ተባዓልት ለናይ ናይ ሆነ ተሰኸት ባልተለም አወልክ ሓደ ንኹን እንደሆነ ይተጸገሙ ሓደ ንኹን ኩልና ሓደ ንሞት ንስኻ ማልክ ኢልኻ ይኽልተ ይቆረጽ ኢላ በሉ ለተባዓልቲ ይቆረጽ ኢላ እንጀታል ተወقعت ለአሃዋይሉ በቀሊሉ ወዳ ሒዛ ኸይዳ አይብላ ዛጥበብ ዚያ ግን ካመን ተረኺባ ካብ እግዚአብሔር ተረኺባ እግዚአብሔር ይባርክኩም ወካብ ሰለሞን ኸይቶል ኢላ ሰለሞን በዓል ጠይቁ እዩ ላመን ጠይቁ ይረኺዋ ዛጥበብ ላብ እግዚአብሔር ጠይቁ ይረኺዋ ስለዚህ ንሕና ለሙይ ጥበብ ንጠይቅ لعلواي نقص نفلت زمانات زي قدولو قدم زمانات دحر زمانات على زمانات وشتي كل شيء نقص خوين زنبر صلماتي برهاني زفلي طاوعي حاجه يزفلي خرمتي حاجه يزقبر صوتا ودي قالي زفطره ملائكتي رققتي كل زفطره للرأي زي الرأي زفطره نقص قال ايو من يسمو እግዚአብሔር ይሱ ለዚህ ከምልህ ማንንም ፍጡር እንቅፋት ከሆነ ይባል ሁሉ ይክሰግድ ነው ሁሉ ይክምብርካ ከልገባ ويسجد كله برك لإيسوس كريستوس ببزلنا يجزاهر كنا ملخ جزاهر أملاخ وشتنا ينور مرجم رحقلنا أيو داقم مرجم ينصوع إمنة رخيبنا أينا داقم أماني أنا ينقل هذا الشيء أمنة تنجرنا أيو أقدمهم نبياتنا يرم نبياته ون خمو بمجات سنتقهم ديما كراطي حوام قد سلموا ون كريستوس لسيمهم حوارياتنا يرم حوارياته ون وزم درزي قان عمي لو دحري ون ليك أون تلو زون خمو يو علم مسمع على أيو ስለዚህ ትላዓድና ለህዝብና ለይጠቅም ነገር ላመመና ጥበብ ሀበና ከመይን ፍለየ ላወልና ላጸለና እግዚአብሔር አምላኽና መንገድ ይረአየና እንበር አውዙ ትውልድ እዚ ትልሕዝነካ ጸሎትስ ምንም አይነት ከምዘ ይሰርሕ ገይሮም ዝገልጹ ሰባት ክሰምዕ አነ በጣም ህሊና ዝሐርር እዚ ነገር እዚ ብጸሎት ከሆነ ይኽእል ይላወል ዝናገሩ አፎም መልእም አለው ሰባት ይሆን ባ ብጸሎት ባ ነገራት ይቅየር ባ ይስተኻኸል ባ ዋ ጸሎት ባ ዓቢ ተአምር ይሰርሕ ጸልዮም ሰባት 3 ዓመት ሰማይ ለጉሞ ጸልዮም እንደገና ሰማይ ከፊቶም ላተባለ እንደ ተአምር ለሎ ወይ ፈልጥና እዩ ማለት እዩ አይፈልጥ ማለት ለነውር የውልን እንበር ጸሎት ባ ተአምር ይሰርሕባ ብሱር ለዚ ህዝብ እዚ ኮት ፈልጥ ይሁ መንግስት ዘይነወረል ግዜ መንግስት ኮይኑ በዓሉ ዝመረሐ ህዝብ ዝተባረኸ ህዝብ እኮ እዩ ትግራይ በዓሉ ተምተፋነቀል ተፍታ ጭንቅል ነበረት ዘመንኮ ማንም ዘይውሉ በዓሉ ተሰራሪዑ በዓሉ ስርዓት ገይሩ ቀትሪ ለይቲ ቡና እንሻሃይን ላፍልዓጽን ይحنوት ህዝብ ከዝሉ በዓሉ ሰልኪ ወጠሙ እንደገና ነው በዓሉ ጸጊሙ ወንበር ስለለው ክሻዕ ለለው ግዜ ግን በዓሉ ሁሉ ነገር ዝገብር ህዝብ ይዘለሞ ስለዚህ ለሙይ እግዚአብሔር አምላኽ ልተሰወርና ነው ማለት ኢድና ዘይለው ነገራት ሁሉም እግዚአብሔር ይግለጸልና አብኢድና ዘይለው ልሳና ይም ከሆኑ እንደልዮም ግን ላአወይና ክንሰርሖም እንደል ግን ለይተፈቀዱልና ገና በጣም ጸጋናት ለሆነ ነገራት እዚኦም ከገልጸልና ይሞ እልየኒ ንግስቲ ለምንታይ መንግስቲ ለዘውግዕ ዘለኹም ብለይ ምኽንያት ይመስለኩም መእተው ጥቅስራ ኺበ የንበር አነ ብለይ መታወይ አተይፈት ይወንኹም ታልየንስ መን ስለለሆነት ያ ንግስቲ ስለዝኾነት ንግስቲ በመንግስቲ ግዲክ መጸልኻ حرستاي بحرستاي قدني كمسألة تتقصي إلى مسألة بعد أنا يهون خمسة نجستي يا ذا اللي نتبهال قدستي يا بتحتنا ببركتي تفلت يا تأساس للخونة الأيام متحصلت عن تابيت كريستيان جن خميل لتنكاي خمسة اللواء خميز ولا سرعة خمسة اللواء الفلت سوي دنا الله يقبل ريحهم مزا شيء كويس خندي لا أخلي ثمو بوتاتنا لك أهون تلك أنا بسات اللواء لتابيت كريستيان قدام وتساتميم تخونا جن تاي جور اللواء خذي بتانا إلا نجست تاريخ لكي تحاسيلهم لو متحشق مني لك أصلا ترى يلي مني لك أصلا حق يا زي حق منقص ناي منقص أكالي زكاتنا تايد اليوم يوم تانا مجمرة تاريخها صمزي لا مسيال مالت كوي حق كوي مزحلو زلو حقي أرثوذكساوي بيت كريستيان كل عينة حقي تاريخاي صفوفي حقي جنا ما أخلو دنكر لا ليتكمي لا تحوسا كي هلينا خنتنكغ زقبنا مو سلازي هزون اللي أنا زجلس خاوي تانا عينا جلس خالينا أخافتها حق مسكال خاخ توص حيلي صقاي بركتي لها خيا لما بعدنا سلام تقبيراتنا يا زلا حزبنا ونا من معاتي زلو ابخياتي زلو حصانات زبك شعل وسدم نسمع الاذننا وصحنا بتعمي زخد حماق مرير زمننا زلنا ويتانا ابليني عينا خفيتها خم تجلصها تامر خاي طبب خاي خمس جلصها لمي لا انا التصور كله تجلصلنا تم عينهم شفن زول زي ጨከኑ عينت سبات ون هلينا مليس خاص تخاخيلها سخابل تدل يسرح صريحه
بتقول نبع زل هزي وحسنا لسانه فتح لسانه سلام لسانه أو عدد مكرا لوزح هزي فتحي كتاب ردلنا مو مثل تقبر كل غفير توصلنا خبري صح لا والهو إذن لما عنتي تمرتي أو زي أخلني سلام يعلنا آمين